بلوچی آزمانک تاکریچ، نبشتہ جنید بلوچ۔ دوشی شپ ءِ دومی باس ات، من نیم واب اتاں۔ بگوش کہ ہیالانی و یاتانی بندے بتکگ ات کہ آئی ءِ مہار چہ منی دستاں ڈن ات۔ من مارت کہ تو گوں نرمیں گاماں و بے چڑکہ ءَ چہ دروازگ ءَ در کپت ئے و داں شپ ءِ سیمی پاساں و داں ہما وہد ءَ حاصل خان ءِ مسیت ءِ بانگ ءِ توار برز نہ بوت۔ تو ات ئے کہ گار ات ئے و پدا انچو ہاموشی و بے چڑکہ ات ئے کہ انچو در کپتگ ات ئے۔ من کہ دیر ءَ سر چست کت، داں تو ازمکارانی وڑا وتی چم نز کتگ اتنت۔ پیرک سنان کہ چہ لیٹ ءَ پشتی پر ات، زیمل ءَ جست کنان ات، بلے زیمل ہچ گوشگ ءَ نہ ات۔ للکی ڈن ءَ ات۔ سنان چہ وتی جاہ ءَ پاد اتک۔ زیمل ءَ ہم وتی سر چست کت و سنان ءَ چمی سک داتنت۔ سنان دو تل ات و لٹ ءَ جک دیان دیم پہ کڈک ءِ تہ ءِ منجوا روان ات کہ آئی ءِ چیرا ایران ایر اتنت و برزی نیمگا دو نپاد اتنت کہ سنان ءِ سیر ءِ وہداں آئی ءِ مات ءِ داتگیں ٹیکی اتنت۔ منا یاد انت کہ بہشتی ئیں درگل ءَ یکوئی گوشتگ ات کہ اے کچک منی عمر ءِ روچاں و تئی نان ءِ برکتاں کم کنت۔ من اتاں کہ ترا چو چکانی وڑا پہریز ایت۔ اگاں کدی درگل ءَ پہ ترا چگلے دور دات، من مکن کتگ و گوشتگ ات، اے منی چک انت۔ سنان منجو ءِ چیرا گلاساں شوہاز ءَ ات و ایران وت ماں وتی ڈیک ورگ ءَ توار کنان اتنت کہ چہ اشانی تواراں سنان ءِ توار جہل کپتگ ات۔ سنان پدا پاد اتک و گوں دو تلیں سرین ءَ دزلٹ ءِ کمک ءَ تہت ءِ سرا دزمال زرت و سرا بستی۔ زیمل ءِ چم سک اتنت۔ سنان ءَ وتی دیر گندیں چشمک چماں کت و پہ دروازگ ءَ رہادگ بوت۔ زیمل دروازگ ءِ چانٹ ءِ دپ ءَ پیسرا ساڑی ات و پہ روگ ءَ۔ زیمل جان، دروازگ بند کنگ نہ لوٹیت کہ ادا ہزانگے نیست۔ سنان ءَ وت سرا جوڑیت۔ اے وڑا کچک ءِ نام زیمل کپتگ ات کہ ہردے کہ شپ ءَ زیمل ءَ گوں سنان ءَ کسہ کت، گڑا درگل ءَ گوشت کہ ہمیش انت زیمل، زیمل جنگ ءَ انت۔ و پدا چہ ہما روچ ءَ کہ درگل چہ اے جہان ءَ رپت، گڑا پدا سنان ءَ مدامی آ پہ زیمل ءِ نام ءَ توار کت۔ زیمل ات کہ بے سنان ءَ ساہتکے نہ بوت۔ و سنان ات کہ ہردے درگل ءِ ترانگ ءَ کپت، کسہ ءِ آرگ لوٹت ئے۔ ہمک گپے گوں زیمل ءَ کت۔ بگوش کہ سنان ءَ وتی ہستی ءِ چیدگ زیمل کتگ ات۔ سنان گوں وتی دزلٹ ءَ و گوں وتی دوتلیں سرین ءَ گام گام ءَ جنزان ات۔ زیمل گوشے کہ گوں سنان ءِ پاداں بندوک ات۔ نہ کہ دیما شت و نہ کہ پش کپت۔ زیمل جان، من ترا ہزار رندا گوشتگ کہ بے منا کدی در زیمل جان، من ترا ہزار رندا گوشتگ کہ بے منا کدی کدی در کپ، پندے بجن، دمک و دریا گوں دلگوش ببو، بلے سک دیر و دراج برو کہ ادا بنی آدمانی ژانگولیں جون چگل دیگ بنت و کسے ہچ نہ گوشیت۔ ترا بل کہ للکے و گون انت، بلے بنی آدمانی مکراں تو کجا سرپد بئے؟ سنان کمو ہاموش بوت، دیما کسانیں سنگ و ڈل اتنت، چہ اشاں کہ شگوست پدا گپی بنا کت۔ زیمل جان، من سرپداں کہ زی من و تو ہمے دمکاں کہ گوزان اتیں، تو سہر رنگیں وتی ہمزاتے دیست و پدا داں دیراں تو چک و پد اتئے۔ من سرپد باں کہ ایوکی گران انت و من تئی مارشتانی مارگ ءَ چٹ بے سوباں۔ بلے زیمل جان، اگاں تو بلوٹ ئے، پہ تئی ہاترا من تئی ہمزاتے دستے لوٹگ ءَ رواں۔ و آ اناہ ءِ ہمراہ انت۔ گوشنت کہ مرد ءِ مرگ ءَ پد چہ سندھ ءَ آورتگے گوں، بلے ترس ہمیش انت کہ تئی ہمزات اناہ ءِ ایوکی ءِ ہمراہ انت، انچوش کہ تو منی ہمک راز ءُ چیریں کرداں سرپد ئے۔ من و انا ہمے ماریں کہ بنی آدم ءِ بستار چہ کچک ءَ کمتر انت۔ شوم راز نہ داری۔ اگاں ہچ جاہاں گپ مہ جنت کہ ایوکی ءَ تئی سرا کندیت۔ من سرپداں، من سرپد باں کہ انا وت ہم جنوزام ایں۔ من ہمے جیڑاں کہ ایوکی ءِ کچلیں درداں سرپد بہ بیت ءُ ایوکی ءِ ہمراہ ءَ پہ نیادی ءَ نہ دنت۔ ءُ ایوکیں مردم ءِ کرا مہر بس یک لیبے کہ آ وت زبرتریں لیبے انت۔ سنان ءَ لنٹانی سرا بچکندگے آورت ءُ گوشت کہ زیمل ہم سرپد بوت۔ سنان ءُ زیمل گام پہ گام تلیان ٹانکی ءَ داں سر اتاں۔ دیوان برجاہ ات۔ گونڈلانی لیبانی توار ءُ جاک پیداک ات۔ شدری گوں پساں جیک ءُ جاک ات۔ کپودرانی رمے پیرمردانی سرا نزیک ءَ گوست۔ زیمل سنان ءِ بڈ ءِ پشت ءَ دراج ات۔ روچ ءُ کسہ ہر دو جنزان اتنت۔ کمو دیر ءَ پد حاصل خان ءِ مسیت ءَ بانگ ءِ توار چست بوت۔ دو سئے پیرمرد مسیت ءِ نیمگ ءَ شت ءُ دیوان پرشت ءُ پروش ءِ آماچ بوت۔ سنان نمازی مردے نہ انت۔ سنان ءَ گوں وت سرا وت جوڑ ات ءُ ہمے جوڑگ ءَ پد پاد اتک ءُ گوں دو تلیں سرینا ءُ دزلٹ ءَ پدا دیم پہ کڈک ءَ راہ گپت۔ تہاری ہم بز بوان ات۔ سرجمیں کشک ءَ سنان ہاموش ات۔ زیمل ءَ برے برے راشت۔ سنان ءَ زانت کہ منی ہاموشی زیمل ءَ تورینگ ءَ انت، بلے پدا ہم سنان ات کہ ہاموش ات۔ سنان ءِ دل ءَ وت سرا وت ہیالے ءَ گج بستگ ات۔ سرجمیں راہ ءَ ہچی نہ گوشت۔ سنان ءُ زیمل روان اتاں۔ سنان ءِ کڈک ءِ پچ کنگ ءَ گوں ہوار آئی ءِ ہمساہگ ءِ زہگ ءَ نان آورتنت۔ مدامی ءِ رنگ ءَ چراگی روک کت۔ سنان ءَ نپادی پچ کتنت۔ منجو ءِ چیر ءِ ایرانی کشتنت ءُ ششتنت ءُ کڈک ءَ وشبوئی تالانی کت۔ ناکو اشکنگ ءَ دوشی گنجاتون ءِ پس زاتگ، تو دو شنک وا آرتگے، بلے تولگانی میار بوتگاں ءُ تولگ میاردار نہ انت۔ گونڈل گوں درگل ءِ جوگن چک ءَ دست کٹ ات ءُ چمی گوں زیمل ءَ ات۔ وپتگیں مردانی میش نر کار انت۔ سنان ءَ وتی ہیال ءِ ٹگلینگ ءِ ہاترا پسہ دات۔ چمی گوں برز ءِ دیوال ءَ کت انت ءُ پدا گپی دیما برت۔ منی چو، اے گڑیال ءَ بچار کہ وتی توار ءِ پہک ءَ منی چو، اے گڑیال ءَ بچار کہ وتی تواری پہک ءَ گار کتگ۔ گونڈل ءُ زیمل ءِ چم ہم دیوال ءَ سک بوت انت۔ گونڈل پاد اتک ءُ دیوال ءِ دیما ٹنگتگیں گڑیال ءَ گلائش بوت۔ ناکو، ایشی ءِ گیس ہلاس انت۔ ناکو، ایشی ءِ گیس ہلاس انت۔ او، ہر چیز پہ وہد، وہد درچک ءُ دار ءَ گیپت، نی ایشی ءِ عمر ءَ جتگ۔ پیسرا درگل ءَ وہد چارتگ، نی منی ہیال ءَ وہد ءِ جند انت کہ اوشتاتگ۔ سنان ہاموش بوت۔ زیمل دروازگ ءِ دیم ءَ دراج ات ءُ چمی گونڈل ءَ سک اتنت۔ گونڈل ءَ مارت کہ ناکو ژند ءُ پند انت، پمیشکا آ ہم ہاموش بوت ءُ کمو نشت ءُ پدا در کپت ءُ شت۔ چو مدامی وڑا کہ اگاں سنان ءَ گپے جنگی بوتگ، گڑا بس گوں زیمل ءَ کتگے۔ سنان ءَ ہردے کہ گپ جتگ، کسہ آورتگ۔ جامو ءِ کسہ بہ بیت کہ دوشو ءِ، بندات ءَ چمی گوں زیمل ءَ کتگ انت ءُ گوشتگی کہ زیمل ءَ الم یات بیت ءُ زیمل ءَ ہم راشتگ ءُ سنان ءِ راستی ءِ گواہی داتگ۔ مرچی کہ ناں مرچی ناں کہ سنان گپ ءِ دراج کش کنگ ءِ وڑا ات ءُ ناں کہ زیمل راشگ ءِ دابان ات۔ سنان وتی یکی ہیال ءِ رد دیگ ءِ جہد ءَ ات کہ من ءَ پد زیمل ءِ چی بیت؟ گوشے کہ زیمل ہم ہمے جیڑگ ءَ ات کہ چہ من ءَ پد سنان ءِ چی بیت؟ گونڈل شتگ ات، سنان ءُ زیمل ایوک اتاں، ہیال سرا دیر کشان اتاں ءُ درا تہاری بز بوان ات۔ سنان گوں نزوریں سرین ءُ زئیپیں چماں پاد اتک ءُ دیم پہ منجو ءَ رہادگ بوت۔ ایران ءَ پدا ٹک ءُ ٹاک ات۔ اشکت زیمل جان، گڑیال ءِ گیس ہلاس انت، بلے وہد انگت ہم روان انت۔ من گوں ترا پرندوشی گوشتگ ات کہ زمانگ پاداں زمزیل مان نہ کنت، بلے تو ہمے گڑیال ءِ نیمگ ءَ چارتگ ات۔ درگل ءِ مرگ ءِ شپ ءَ ہم گڑیال ہاموش ات۔ آئی ءَ چہ پیسرا دوشک بہ بیت کہ گج جاتونی درستیں شپاں اے گڑیال ءَ وتی سہیں پاد داشت انت ءُ منی سور ءِ شپ ءَ ہم گڑیال ہاموش ات۔ نوں ہردے کہ گڑیال ہاموش بیت، من ماراں کہ یا و کسے سور ءُ سانگ کنت یا و کسے چہ دنیا ءَ روت۔ منی دیوال ءِ دیما ٹنگ اتگیں گڑیال وشی ءُ موتک سگت نہ کنت۔ سنان ءَ گوں دستاں کہ آہانی بوگ ہم ظاہر اتنت، سرجمیں ماہیگ ءَ چیزے مشت، چمی گوں زیمل ءَ کت انت کہ انگت دروازگ ءِ دیما دراج ات ءُ للکی ڈن ءَ ات۔ من آپسرے ءَ سراں، زیمل جان، ایوکی ءَ منا وارتگ، انچو کہ ریمیزے داراں چہ تہا بوارت، تئی ہستانکی کہ گوں من بندوک انت ءُ منی وہد کہ بے تو نگوزیت، من مباں داں تئی وہد چون بے گیسیں گڑیالے ءَ اوشتیت ءُ اگاں تو مہ بئے، من بے گواتیں کانگڑوے باں۔ زیمل جان، ہما روچاں کہ درگل چہ جہان ءَ لڈتگ ات، آ ساہ کندن ءَ ات۔ گونڈل قرآن وانان اتنت، دستی دراج کتگ ات پہ من۔ بلک ماہوکی ءَ منا تہا توار پر جت۔ من سرین ءَ نشتاں ءُ گوش درگل ءِ سر ءِ نزیک ءَ کت۔ درگل ءَ گڈی گپ جت انت۔ منی کسارت کنگ ءَ پد زیمل ءِ ہنیچگ ءَ چکے بگر ءُ تو گوں وتی زہگ ءَ داں دیر ءَ منی کبر ءِ کش ءَ بنند۔ سنان ہاموش بوت۔ زیمل ءِ چم چراگ ءِ دیما بدوکیں بالوا اتنت۔ نمب ءِ سردی ایر دیان ات ءُ تہاری بز بوان ات۔ زیمل جان، راست انت کہ برے برے درگل ءَ پہ تو چگل دور داتگ، بلے گوں من وپت ءُ واب ءِ میان ءَ گوشتگی کہ اگاں منا زہگے بوت، نام ءَ زیمل بکن۔ وہدے کہ آ چہ زہگ ءَ بے اوست بوت ءُ ہردے کہ تو شپ ءِ نسپ ءَ ڈن ءَ در کپت ئے، داں پدا واتر نیاتک ئے، درگل ءِ چماں واب حرام ات۔ نوں نمب ءِ ایرچگ ءَ گوں ہوار گوات میتگ ءَ ایر کپان ات۔ گسانی چراگ مران اتنت۔ بامبری ءَ وتی توار چست کتگ ات۔ نمب ءُ تہاری ہر دو بز بوان اتنت۔ زیمل، ایوکی لجے نہ انت، داوائے، جنگے ءُ منا تئی حال دیگ ہچ لج نہ کنت کہ من ایوکاں، انچوش ایوکاں کہ رمیزے کرزانی تہا ایوک بہ بیت۔ انچیں جنگے کہ آسر بوگ ءَ پد ہم نہ کٹیت۔ درگل ءَ ایوکی ءُ شپ ءِ ہر دوئینانی کرا ترستگ۔ نوں من انچوشاں کہ ہمک جنین ءَ گوں درگل ءِ نام ءَ توار کنان ءُ ہردے کہ منا وتی ورنائی یات کیت، داں تئی عکس ءَ میم کناں۔ اے جنگ ءَ بید ءَ تو دگہ کئے منی ہمراہ بوتگ؟ شپ ءِ دومی پاساں لیٹ وران ات۔ تہاری ءَ بامبرانی تواراں گٹ گیر کنگ ءِ جہد بنا کتگ ات ءُ نمب ءَ دراہیں درچک ءُ داراں لیلو دیان ات، نازینک جنان ات۔ سنان ءِ پاد دراج اتنت۔ زیمل چہ وتی جاہ ءَ پاد اتک ءُ سنان ءِ دستانی امبازاں ات۔ سنان ءَ زیمل ءِ سمارگ بنا کت۔ زیمل، مرچی پدا گڑیال اوشتوک انت۔ منا درگل ءَ گوشتگ ات، ہردے کہ پہ من پیداک بئے، زیمل ءَ یل مکن۔ منی ارواہ وا گوں تئی گندگ ءَ آسودگ بیت، بلے تئی چم مدام راہی بنت۔ زیمل ءِ ہبر ترا بہشت ءَ ہم گیر کاینت۔ مرچی کہ گڑیال ہاموش انت، من مارگ ءَ آں کہ من پدا یک رندے ایوکی ءِ سیمسراں سر باں۔ پمیشکا من جیڑتگ کہ سفر یکجاہ بہ بیت، داں ایوکی ءِ ہلاپ ءَ جنگ ءَ را سوبمندیں آپسرے سر کنگ بہ بیت۔ سنان ءَ نندگی جاہ ءَ دراجیں پاد دوتل کت انت، چمے من دیما ایریں ناناں کت انت، برے نانے چارت انت، برے روکیں چراگ۔ لوٹتے کہ پاد بئیت ءُ روکیں چراگ ءَ ہپ بہ کنت، داں تہاری ءَ درگل ءِ کندگ ءُ بچکندگ ءَ اش بکنت۔ داں دیر ءَ نندوک ات، داں حدے کہ زیمل ءَ پاد سر ءُ گوش سریت انت ءُ سنان ءَ درپش کت، پاد اتک ءُ وتی دل ءِ گوشتگیں کارے کت۔ چراگی کشت۔ تہاری ءِ تہا بس سنان ءِ شاگور ءُ دپار ءِ مڑگ ءِ توار ات۔ دیراں پد سنان پاد اتک، چراگی پدا روک کت۔ پاگی بوت، چم کڈک ءِ کرزاں سک کت انت۔ وہد ءُ گوات ہر دو جنزان اتنت۔ بس کڈک ءِ دیما درتکگیں گڑیال ات کہ بے گیس ات ءُ اوشتاتگ ات۔ زیمل ءُ سنان ہاموش اتاں۔ دیر ات کہ سنان ءِ چم برزا کٹوگی کرزاں سک اتنت۔ پاگ ءِ پاگے بوتگ ات و کشا ایر ات۔ شپ ءِ دومی پاس پہک گوں ہاموشی ءَ گوزان ات۔ زیمل ءَ را اشت۔ گوشئے کہ سنان ءَ ناولگ ءَ ات، بلے سنان ات کہ ہاموش ات۔ زیمل پاد اتک و سنان ءِ پادانی دل ءَ بوسگی بنا کت۔ داں دیراں ہمے وڑی کت و پہ سنان ءَ موتکی آورت۔ کدی دروازگ ءِ دپ ءَ شت و میتگی توار کت و کدی گوں سنان ءَ گوازی کنگ لوٹتی۔ داں ناامیت بوت، ایوک بوت۔ زیمل ءَ سرتکگیں ماہیگ ءِ چنڈ ءِ جاہگ بنا کت۔ شپ گام جنان ات۔ زیمل سنان ءِ پاداں لیٹتگ ات۔ ڈن ءِ سردی چیدگ ات کہ گوات و نمب ہر دو دچار کپتگ ات۔ نازبوانی بو شنگان ات۔ تہاری بز بوگ ءَ پد تنک بوان ات۔